الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد. فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد. طيب الباب من الباب لا ينهلنا باب ما جاء من التغليظ في من عبد الله عند قبر رجل صالح فكيف إذا عبده. من الباب يتوسنا أسراد الأنجنا بابنو يتوسنا يتن أبو سعيد الخدري حديث لاين يقومنا. وعن أبي سعيد الخدري رضي الله عنه مرفوعا الأرض كلها مسجد إلا المقبرة والحمامة. رواه أحمد وأهل السنن وصححه ابن حبان والحاكم. طيب نقول إلا المقبرة والحمام بلو حركوا علينا بنصب حرك علينا عندك واجب النصب ومستثنى إلا مع تمام ينتصب وبعد نفي أو كنفي انتخب يتبع ما اتصل وانثم من انقطع عن تميم فيه إبدال وقع. كلام الأرض كلها مسجد نملو كلام قدي تامنا مجيب باله كلامه تام هنا تام مالت مستثنى منه تذكره نفي وينفين يمسلك هل تسلت أبت مجيب باله كذاب على ممتع مستثنى واجب النصب نوم هنا. سلزة أبو سعيد الخدري سعد بن مالك بن سنان بالال سماته رضي الله عنه حديث مرفوعا إلى النبي صلى الله عليه وسلم أرجون ميارث نبياتين صلى الله عليه وسلم من بلوال الأرض مريتان كلها كلها الأرض مبتدانا وكل توكيد مسجد مسجد جابوتانا تالو نبياتين صلى الله عليه وسلم إلا المقبرة والحمامة. مقابر سكر قالوا مقابر እንግዲህ አይሰገድም ያለንበት ባቡ ለሱ ነው። حمام ይሄ እንግዲህ استحمام የሚያረጉበት አወለን استعمالاቸው በፍል ውሃ የሚታጠቡበት ቦታ ነበር حمام። አሁን በቀዝቃዛም ቢሆን በእስቲዕማል በዑርፍ እንደዛ አድርገውታል። መታጠቢያ ቦታ መጸዳጃ ቦታና መቅበራ ሲቀሩ ሌላ መስጂድ من خصائص هذه الأمة مريت طهارة تدرجالኛል መስጂድ ናት። يتم بوتا صلاة بدرسبت من هذه الأمة يهونسه يتم بوتا هنا مسجد يشلال بخلاف من قبلنا فإنهم كانوا لا يصلون إلا في بياعهم وكنائسهم. سلز شاهد من الحديث إلا المقبرة قبر بوتا عبادة አይደረግም كلكلنا علهم እንግዲህ ወደ ዒባዳ እንደ ስለሚያደርስ ሰደል ለዘራኢዕ ያያ ስላለ ለዛ ሲባል እንጂ መሬቱ ነጃሳ ለመሆኑ ለዛ አይደለም። حديث كما سمعنا الإمام أحمد في المسند وكذلك أهل السنن زقبوتال من الأئمة ابن حبان البستن الحاكم كزقبوت بهلا حديث صحيح نوبلوتال لله. إسناده صحيح وقد اختلف في وصل هذا الحديث وإرساله فقد رواه موصولا حماد بن سلمة عن عمرو بن يحيى عن أبيه عن أبي سعيد الخدري كما عند أبي داود أرزتنا التلال وابن ماجه 745 وأحمد 383 والبيهقي 234 نا اسكارات 35 وابن حزم في المحلى 427. እንግዲህ ለሐማድ ኢብኑ ሰለማን في وصل هذا الحديث متابعዎች አሉ ብለው ተخريجون ትንሽ ሰፋ አድርገውታል። على كل الاحوال خلاصው እንግዲህ ሐዲሱ ثابت ነው። አቡ ሰዒድ الخدري حديث يعني መሰለ ከአብዱላህ ኢብኑ ዐምር ኢብኑ العاصም የሚወሩ አሐዲሶች ይኖራሉ። ሐዲሱ የሰበተ ነው። ይህንን ሐዲስ አስመልክተው ሌሎችም የቀራናቸውን አሐዲሶች አስመልክተው ሲተነትኑና ሲሸርሑ ابن القيم قال ابن القيم رحمه الله تعالى الحافظ ابن القيم رحمه الله تعالى من قالوا وبالجملة أقلل بعلى ملك قالوا فمن له معرفة بالشرك وأسبابه وذرائعه
ፈመን ሰውያሉ ለሁ ለሱ ያለው ሰውዬ ማዕሪፈቱን ዕውቀት ያለው ሰውዬ ቢሽርኪ ማለት ስለ ሽርክ የሚያውቅ አካል ወአስባቢሂ የሽርክን ምክንያቶችንም የሚያውቅና ወደራኢዕ የሽርክን መዳረሻዎች መንገዶች የሚያውቅ ሰው ወፈሂመ عن رسول الله صلى الله عليه وسلم ከአላህ መላእክተኛ የተረዳ መቃሲደሁ የነቢያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሐዲስ በአባባላቸው ፍላጎታቸውን የተረዳ አካል ጀዘመ የመን ጀዋብ እንግዲህ ይሄ ነው ቁርጥ ያረጋል ጀዝመን መቁረጥን ላ يحتمل النقيض ግልባጭን እንግዲህ የማያሻማ የሆነን መወሰን መቁረጥ ይቆርጣል አሉ ምን ብሎ ان هذه المبالغه ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለ መቃብር ዙሪያ የተናገሩት ድንበር አድርሰው የተናገሩት መናገር ወላዕና መርገማቸው መቃብርን እንግዲህ መሳጂድ አድርጎ ያዘን ሰው መርገማቸው ወነህያ መከልከላቸው بصيغتيه በሁለቱም ቃላቶች አሉ صيغتي لا تفعلوا በማለት እንግዲህ በለናህያም ተናግረዋል وصيغتي اني انهاكم عن ذلك በሁለቱም صيغه መከልከላቸው ليس لاجل النجاسه ይሄንን ማለታቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሳቸው መቃሲድ የተረዳና ፈህም ያደረገ መቅበራ ላይ መቃብርን መሳጂድ አድርጎ ከመያዝ መቃብር መስገድ መከልከላቸው ያረገን መርገማቸው ቦታው ነጃሳ ለመሆኑ እንዳልሆነ ይረዳል بل هي لاجل نجاسه الشرك የተከለከለው ለዓናውም ሁሉ የሆነው የሽርክ ነጃሳ ስላለ ነው አላሂቀቲ ሊመን ዓሳህ ያቺ የሽርክ ነጃሳ ምትጠጋ ምትደርስበት የሆነች ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላመፀና ለኸለፈ ሰውይ ይከልክለው አንሃኩም عن ذلك لا تفعلوا ذلك تراغما لعن الله اليهود والنصارى أو لعنة الله على اليهود والنصارى اتخذوا قبور أنبيائهم مساجد ይህንን ያለ እንግዲህ ፈህም የነብያችንን መቃሲድ የሚያውቅ የከለከሉት ለሽርክ ነጃሳ ነው ያቺ የነጃሳ ሽርክ ማን ነው ምትደርስበትና ምትነካው ያሉ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አምጾ አሻፈረኝ ብሎ መስጂድን መቃብር መስጂድን መገጃ ቦታ ያረገን እምታገኝና እምትነካ የሆነ ወርተከበ ማዕን ሁነሃ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሱ የከለከሉትን ነገር ደግሞ የሰራንና የጋለበን ሰውዬ እምትደርስበትና እምትነካው የሆነች ወተበዐ ሀዋሁ ልብወለዱንና ዝንባሌውን የተከተለ ወለም يخش ربه ومولاه ረቡንና ጌታውን ያልፈራ እሱን ምትነካ የሆነቻች ነጃሰተ ሽርክ ለሷ ብለው ነው የከለከሉት وقل نصيبه او عدم من لا اله الا الله ይሄን ያረገ ደግሞ ድርሻው ከላ ኢላሃ ኢላላህ ያነሰ የሆነ ወይ ደግሞ ከናካቴውም የላ ኢላሃ ኢላላህ ድርሻ የሌለው የሆነ ሽርከን አክበር አርጎ እኛ ያንን ወደዛ እንዳንደርስ ወደ ሽርክ ለዛ ነው እንጂ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የከለከሉት እዛ ሰው ስለተከበረ የሰዎቹ ደምና ሶዲድ ያፈሩ ጋር ስለተቀላቀለ ለነጃሰነቱ ነው የከለከሉት የሚሉ እንግዲህ አንዳንድ ምን الائمات ይኖራሉ ላ ከነሱ የበለጠ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማብራራት ይችሉ ነበር ለነጃሳው ቢሆን ያንን ኢላ ዘክረው ማብራራት ከማንም የበለጠ ማብራራት የሚችሉት እሳቸው ናቸው فإن هذا يالو امثاله من النبي صلى الله عليه وسلم كنبياتين ይሄ ቀብርን እንግዲህ መሳጂድ አርጋችሁ አትያዙ ብሎ መከልከል የሰራውን ደግሞ መራገም ካልመከልከላቸውም በሁለቱም ሲጋ እሱን የመሳሰሉ ንሱሶችም ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም صيانة لحمى التوحيد የተውሂድን ክልክል መጠበቅ ነው አሉ صيانة ማለት حفظ ማለት حمى ማለት ክልክል ማለት ነው ዛርበዒንም ላይ እንዳስተላለፍ ነው አላ وإن لكل ملك حمى ይላልኩ ሐዲስ وحمى الله محارمه ለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄንን አሁን የተባሉትን አሐዲሶችና የመሳሰሉ ንሱሶች መንገራቸው ሙባለጋ አድርገው ባልበላግ المبين ማድረሳቸው የተውሂድን ክልክል መጠበቅ ነው من كمان أن يلحقه الشرك ويغشاه
እንግዲህ الكلام فيه نوع من السجع متكلف ካልሆነ الى محذور ካላደረሰ ሰጅዕ አይከለከልም ብለናል ኢብኑ القيم አባባል ከጀመርነው ጀምሮ እስካሁን ድረስ በምን ያቆሙ ነው ባሃ ያቆሙና ሰጅዕ ያረጉ ነው ይሄ አይከለከልም ብለናል የተወሰኑ ሸርጦች ካላማል እና የዛን የተውሂድን ክልክል ሽርክ ከመጠጋት ወደዛና ሽርክ የሚያቆናንበው ከመሆን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተውሂድን ክልክል እየጠበቁ ነው وتجريد له توحيدين ደግሞ ኢኽላስ ማድረግ ነው وغضب لربه ለጌታቸው ደግሞ መቆጣታቸው ነው أن يعدل به سواه أن يسوى بالله سبحانه وتعالى ከሱ ሌላ ያለ አካል እንዳይስተካከል በኢላሂያ በዒባዳ እሱ ለሱ ተቆጥተው ስለ አላህ ብቸኝነት በዒባዳ በኡሉሂያ እንዲደረግ ሌላ ሱጋ እንዳይስተካከል ምን ማድረጋቸው መቆጣታቸው ነው ይሄ እንግዲህ መቃሲዳቸው ለተረዳ ይሄ ነው ከቀብር ከመስገድ محل العباده አርጎ ከመያዝ ሙባለጋ አድርገው መከልከላቸው መርገማቸውም فهما سليم ياهن بالنو بكل نو من الرداو ومع هذا فآبى المشركون إلا معصية لأمره مشركوش قديه ولو كانوا محمد وأحمد محمد ببال وأحمد عبد الله يندر قيتم يارقوا عقاري وچنبا انبيالو يا نبياتنا صلى الله عليه وسلم تزاز متعسا ننجي مامسا ننجي وارتكابا لنهيه ساتشو يكلكلوتن متكبرنا مقالبن انجي انبيالو وغرهم الشيطان شيطان شودات تللاتشو آيات تللاتشو كبلو النبر الله سبحانه وتعالى فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا إنما يدعو حزبه ليكونوا من أصحاب السعير سلذي الشيطان من أرقاتشو غره من بمالك بأن هذا تعظيم لقبور المشايخ والصالحين زا مقابر لا يدو مسجد زا يتوسنوا عبادة وچن مادرك شرك سايون يا مشايخ وچننا يا صالح وچ دقاق وچن قبر مالاك ناو ويم النسون مالاك ناو إيالا شوداتشو وكلما كنتم لها أشد تعظيما وأشد فيهم غلوا كنتم بقربهم أسعده دقمو كلما يتشنقري تكرارا تمرالش بلانا كلما من الظروف تفيد التكرار سلازم قدي شرطها بتقنيا كتر جوابهم يقنيا أكرم زيدا كلما جاءك ببال قدي من دم بلانا لليلة مجلس لايم تبرارتوا الكلام سلازم من الاتشوال كلما كنتم بهناتشو كتر لها لقبور الصالحين مالتنا أشد تعظيما بمالك بكل بتعمي برتاتشو بهناتشو كتر وأشد فيهم غلوا دمبر بمالف دقمو بدقاق وچي زوريا دمبر مالفاتشوهم بتعمي برتا بهنا كتر كنتم بقربهم أسعاد وده صالحوች እንግዲህ በመቀረብ ወደ እነሱ ቅርብ በመሆን እድለኞች ትሆናላችሁ ያለ ሸይጣን ይሸላልምላቸዋል ومن اعدائهم ابعده كاعداء الصالحين ደግሞ ከጠላቶቻቸው በጣም የራቃቸው ትሆናላችሁ ይላቸዋል ولا عمر الله من هذا الباب دخل الشيطان على عباد يغوث ويعوق ونسر فالله እንግዲህ حياة ይምላል حياة الله من صفاته سلونج كشتو لا يالس لا دل بحياة بصفة من صفات الله ممال من يوانا يتشالال بلن سلازي بالله حيوت ملالله بالله حياة من هذا الباب هون كالنوبر دخل الشيطان شيطان يقباهم بالنوبرنو على عباد يغوث ويعوق ونسرين النزال انقري هالناتشون سوج النسل يملكون سوج يقبالاتشو بزاهم بتبالو بباب تعظيم الصالحين وحبهم ناو ودخل على عباد الأصنام طاوتن بمياملكم سوج لا يقباو بزهبرنا شيطان منذ كانوا إلى يوم القيامة عباد الأصنام كتجنولت جمرو إلى يوم القيامة ميقباو شيطان بزهبرنا ويهنن يشلالما بزه غرور يادرقه نو يقبالاتشو الناس لذه مشركوች ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያዘዙትን መጣስንና
يكلكلوتن مسراتن انجي انبينيالو فجمع المشركون بين الغلو فيهم مشركوች በምንና በምን መካከል ሰበሰቧል بين الغلو في الصالحين ድንበር በማለፍና والطعن في طريقتهم የሷሊሖችን መንገድ ደግሞ በማነወር طعن ማለት እኮ መውጋት ማለት ነው ይሄ መውጋት የሚባለው ነገር حسيም ሊሆን ይችላል ምንም ሊሆን ይችላል ብለናል معنويም ይሆናል ስለዚህ حسي كونه طعن يطعنون የሚባለው معنوي كونه طعن يطعن ይባላል መጃዳው መሽሁሩ ይሄ ነው ተካካሉም ያሉ ይኖራል መስደር ላይ እንግዲህ አንድ ይሆናል طعن መስደር እንግዲህ በሷሊሖች ድንበር አለፉ መንገዳቸውን ግን ምን ያያረጉ ነው የነሱ መንገድ ስላላደለ ይሄ ከሽርክ ያስጠነቅቃሉ እንጂ አሻርኩ ስለማይሉ የሷሊሖችን ደግሞ መንገድ ምን አረጉ በማነወርና ጉልው በማድረግ በእነሱ ዙሪያ ይሄንን ሰብስበዋል فهذا الله اهل التوحيد الله سبحانه وتعالى يتوحد ባለቤቶች አቀና መራ لسلوك طريقتهم የሷሊሖች የደጋጎችን መንገድ ለመግባት اهل التوحيد እንግዲህ የሚገቡት لا يطعنون في طريق اهل الصلاح والتقوى የነሱን መንገድ ለመግባት መራቸው وإنزالهم إنزال الصالحين صالحوچንም በማስፈር منازلهم درجاዎቻቸው ላይ التي أنزلهم الله إياها من العبودية እንግዲህ ከዑቡዲያ የሚወጣ حتى النبي المرسل ከዛ ይወጣም ብለናል ያንንም ወደ ደረጃቸው ወደ ማስፈር ወደዛም መራቸው اهل التوحيدين وسلب خصائص الالهيه عنه የኢላሂያን خصائص ልዩ ባህሪያቶች ደግሞ ከሷሊሖች ሰልብ ወደ ማድረግ ለነሱ ወደ አለመስጠት አላህ Subhanahu Wa Ta'ala اهل التوحيد መራ ስለዚህ እንግዲህ اهل التوحيد ሷሊሖችን የሚወዱት ሷሊሖችን ደረጃቸው የሚያስቀምጡት የሚያሰፍሩት የሷሊሖችን ፈለግ የተከተሉት ሙሽሪኮች ሳይሆን እነማን ናቸው ነው ይያሉ ያሉ اهل التوحيد ናቸው በማለት ያለፈውን ሐዲስ እንግዲህ አብራሩ قال الشارح ام صاحب فتح المجيد مكو شارح ናቸው ለኪታብ التوحيد لكن اصل شرحه ምንድነው ብለና ስንፈልገው ነው አሁን صاحب تيسير العزيز الحميد وممن علل بخوف الفتنه بالشرك እንግዲህ ያንን اتخاذ القبور مساجد የተከለከለው ዒላው ለምንድነው አሉ ፊትና በሽርክ ሰዎች መፈተን ተፈርቶ ነው ብለው ዒላ ካቀረቡ አይማዎች ናቸው አሉ الامام الشافعي እንግዲህ الامام የሚለው مبتدا مؤخر ممن علل የሚለው ጃር መጅሩሩ ምን ይሆናል خبر مقدم እና መሳጅ ይሄንን መቃብርን መሳጂድ አርጋችሁ አትያዙ የተባለበት ምክንያቱ ሰዎች በሽርክ ሊፈተኑ ይችላሉ ብለው ለዛ ነው ዒላ ካሉ አይማዎች الامام الشافعي ይገኙበታል አሉ الشارح ይመጣልናል ነሱ الامام الشافعي في فتح المجيد ይመጣልናል قريبا لبنلال وابو بكر الاسرم من اصحاب الامام احمد እሳቸውም ይሄንን ካለሉት ናቸው وابو محمد المقدسي وشيخ الاسلام وغيرهم ስለዚህ ስንት አይማዎች አመጡ አሁን እዚህ ላይ ممن علل بخوف الفتنه بالشرك الامام الشافعي متو ابو بكر الاسرم ሁለተኛ ናቸው ابو محمد المقدسي ስንተኛ የሆነው المقدسي وشيخ الاسلام رابعه وغيرهم قالوا ሌሎችም አሉ ስለዚህ ሷዋቡም ተከክሉ መቃብር ቦታ አትስገዱ የተባለው ዒላው ወደ ሽርክ ስለሚያደርስ سبب من اسباب الشرك وذريعه من ذرائع الشرك ስለሆነ فتنه الشرك ተፈርቶነ የሚለው ዒላ ሷዋቡ ይሄ ነው ይሄንን ካለሉ አይማዎች እንደነማዘጅ እነህን አራቱን አመጡልን وهو الحق الذي لا ريب فيه ተከለከለበት ምክንያቱ እንግዲህ ፊትና ለሽርክ መሆኑ ነው የሚለው ዒላ ጥርጥር የሌለበት ሐቁና ሷዋቡ ይሄ መሆኑ ነው ዒላው ሌላ የሚያመጡት ዒላ ያኛው ዋሂ የሆነ ዒላ ነው ይያሉን ስለዚህ መቃብርን ማዓቢድ አታርጉ ሙሰላ አታርጉ ቀብር ወደ ቀብርም ዙራችሁ ቀብር አካባቢ ማትስገዱ ለምንድነው ዒላው አይሻ ከተከራው على ሐዲሳቸው ላይ يحذروا ما صنعوا ስለዚህ
ባይፈራ ኑሮ ያለ ኡብሪዘ ምን አሉ ቀብሩሁ ወደ ሽርክ ስለሚያደርስ እዛ አካባቢ እንግዲህ ዕኩፍ ካበዛ ቀስያልክ ምን ይገባልሃል ሽርክ ያ ሸይጣን እየመጣ እንደዚህ ነው የፊቶኞቹ ያመልኳቸው ነበር ምን ይያለ ወደ ሽርክ ያመጣህና ለሐظك من لا اله الا الله መጀመሪያ ጊዜ ትንሽ እንደሆን ያረግልሃል ቀስ ይያለ ደግሞ ከلا اله الا الله ምንም አይነት ድርሻ እንዳይኖርህ من المشركين الشرك الاكبر አርጎ ባዶሆን ያስቀርሃል ስለዚህ ኢላው لا تتخذوا المقابر مساجد ብለው ነብያችን صلى الله عليه وسلم በተለያዩ ሲጋዎች የከለከሉበት ኢላው ሷቡ ሐቁ አሁን የተባለው ነው قوله وكل موضع طيب قوله فإن الصحابة لم يكونوا ليبنوا حول قبره مسجدا يا لو اندقموا سيابراروا أي قبر انجدي نبياتين صلى الله عليه وسلم قبر لاي مسجد لغنبو بفصم አይችሉም አያረጉትም ይሄን የተባለው ለምንድን ነው ከተባለ አይ لما علموا ቺሊ እንግዲህ ላመታዕሊል ናት ማ መውሱላ የሆነች لما علموا ስላወቁ ማለት ነው من تشديده في ذلك وتغليظه النهي عنه ولعن من فعله እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አጠንክረዋል ቀብር አካባቢ መስጂድ ከመስራት ይሄንንም ከበድ አድርገው ነህያቸውን ተናግረዋል የሰራውንም መስጂድ ቀብር አካባቢ መስጂድ የገነባን ሰውዬ አላህ Subhanahu Wa Ta'ala ይርገመው ከረህመቱ ያባረታል ብለው ስለተራቅ ይሄን ስለሚያውቁ ይሄን ጠንቅቀው ያወቁ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቀብር ላይ መስጂድ አይመሰርቱም ሱሐቦች የተባለው ሌላም ኢላ ዘከረና ለሚያስታውስ ካለ في دروسنا السابقة ምን ብለላል ሌላ የሳቸው ምንድነው ነው ያለው መስጂዳቸውና ቤታቸው እኮ ምንድነው የአኢሻ ሁጅራና አልመስጂድ النبوي ምንድነው ተቀራራቢ እዛውና እዛው ነው እዛው መስጂድ ይያለ እዛው መስጂድ ምን ያረጉም ለናል الصحابه رضوان الله عليهم اجمعين እንግዲህ አንድ ነገር ብዙ አስባቦች ብዙ ኢላዎች ሊኖሩት ይችላሉ ብለን የተከስነው አለ ስለዚህ ይሄንን ስለሚያውቁ ሷሃቦች መስጂድ ቀብር النبي صلى الله عليه وسلم ላይ የሚመሰርቱ አይደሉም قوله وكل موضع قصدت الصلاة فيه فقد اتخذ مسجدا يا لو أبابال أي وإن لم يبنى مسجد كان باي مسرت باي جنبا مسجدا سويش قصده مسجدا كارغو تاندين بوتا مسجد بالا ስለዚህ ቀብሩም ላይ መስጂድ ባትሰራ እዛ ተሐሪቅ قصد አርገህ ቀብሩ ሄደ ከሰገርክ ምን አርገህ ያዝከው ይባላል ተከተው መስጂድ ነው ማይገነባው መስጂድ ማይሰራው ليه آياسيدي من قالوا زقنا ስለዚህ وإن لم يبنى مسجد مالتنا بل كل موضع يصلى فيه يسمى مسجدا باتقصد እንኳን ሶላት ደርሶብህ ሆነ ቦታ ከሰገርክ ያ ቦታ ምንድን ይባላል ነው ምንለው መስጂድ ተብሎ ይጠራል يعني وإن لم يقصد بذلك በዚህ እንኳን ባይቀሰር ተፈልጎ እንኳን ባይሆን كما إذا عرض لمن أراد أن يصلي فأوقع الصلاة في ذلك الموضع الذي حانت الصلاة عنده من غير أن يقصد ذلك الموضع بخصوصه قال يتقاسك نبا وانا بوتا ستدرس من درسب وي ظهر درس وي عصر درس إذا درس كبت بوتا أوقعت صلاة الظهر أو صلاة العصر يا بوتا من إبالة مسجد إبالة هون بلا يقال اللي مزاق الصده هيدا يسجرك ولكن وقت درس بسجرك صلاة مسجد إبالة فصار بفعل الصلاة فيه مسجدا زبط علي صلاة بمسجده صلاة مسجد من بوتا ومن إبالة مسجد يكو أصله من مالتنا جا مسجد قدي قياسه فتح الجيم نبر قدي فعل يفعل هنا صحيح كون اسم المكان مصدر ميميو مالتينو ظرف الزمان من دين نبر ميبالو مفعل نبر ميون قدي هي يتسمى ومن دين نوبلنا بكسر نو يتسمى مسجد كسري الجيم عين الكلمة نلوالنس سلازي سجود የሚደረግበት ቦታ ማለት ነው መስጂድ ማለት እና ስለዚህ ቀስደህም ከሆነ አትቀስድም ሶላት ደርሶ ከሰገድክ አንድ ቦታ መስጂድ ይባላል
قوله كما قال صلى الله عليه وسلم جعلت لي الأرض مسجدا وطهورا قدم يالفك التعليق على مثلا قال الشارح من الأولاي يا يتوكم به قراس لتبال يقصد بالشارح الشيخ سليمان بن عبد الله بن محمد بن عبد الوهاب صاحب تيسير العزيز الحميد يا بلنوال انداي تالف لتبال كما قال صلى الله عليه وسلم جعلت لي الأرض مسجدا وطهورا هذه من خصائص النبي صلى الله عليه وسلم ومن خصائص أمته قد جابر حديث إلى الوتم صحابوች ያወሩታል ብለናል ነብያቶች ያልተሰጣቸው ነገር ለኔ ተሰጠኝ ብለው አምስት በአንድ ሐዲስ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይናገራሉ ስለዚህ ከነዛ መካከል እንግዲህ جعلت لي الأرض مسجدا وطهورا الحديث رواه البخاري ومسلم عن جابر رضي الله عنه وفيه زيادة فأيما رجل أدركته الصلاة فليصلي حيث أدركته يوم علقوا يتاوقوا الساعة نا مسجد لني مريت مسجد النا طهور متطهر راهي تيمم يبال يا شباب في الأمم السالفة النبر التيمم من دنا بلنا من خصائص هذه الأمة مرحومة بسبب نبيها عليه أفضل الصلاة وأتم التسليم دورون قدي وهكذا بوهانا كلا أيهون አሁን እኛ ውሃ ካጣን ወይ ውሃ መጠቀም ካልቻልን ምን አድርጎልናል አላህ Subhanahu Wa Ta'ala ዲናችን እኮ ይስር ነው ومع هذا እኛ ምን ፈልገው ፈውዳ ነው አያحسب الانسان ان يترك سدى ውዱእ አድርገህ ስገድ ውዱእ ለማድረግ ውሃው ታመህ ምን ብለህ ማትችል ከሆነ ወይ ውሃው የሌለ ከሆነ ምን ታረጋለህ ተድሪብ الصعيد ተይሙም አድርገህ ትሰግዳለህ ቆመህ ተቻልክ ቆመህ ስገድ መቆም ካቃተህ صلي المريض قائما فإن لم يستطع قاعدا كذي يبلط من تيسير ياسو ስለዚህ المهم من خصائص هذه الامه ወደ ርዕሳችን ስንመለስ መሬት መስጂድ ተደርጋልኛለች ይያሉ ነው እንግዲህ መሬት ቅድም እስቲስና የተወጡት ሲቀሩ ሁሉም ምንድነው ይያሉ መስጂድ ነው ሁሉም መሬት ላይ መስጂድ ተሰርቷል አልተሰራም ስለዚህ መስጂድ በማለት የተፈለገው ምን ማለት ነው ይያልን መስገጃ ቦታ ካረከው ቀብሩን اتخذته مسجدا اي ሲያብራሩት ይሄንን فسمى الارض مسجدا تجوز الصلاه في كل بقعه منها ቦታ ማለት ነው بقعه الا ما استثنى من المواضع التي لا تجوز الصلاه فيها كالمقبره ونحوها قدم እንግዲህ حديث ابي سعيد الخدري مقبران እና حمامን استثناء አውጥቷል ثابت ነው ብለናል ሌላ እንግዲህ ነጃሳ የሆነን ቦታ የሚያወጣም ይኖራል ሌላ ማዓጢን الابل استثناء የሚያወጣል እነዚህ እንግዲህ አይሰገድባቸውም ንሱስ خاصه سلامت በእነሱ ዙሪያ قال البغوي في شرح السنه اراد እንግዲህ በዛ ሐዲስ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን ፈለጉ አሉ ان اهل الكتاب لم تبح لهم الصلاه الا في بيعهم وكنائسهم بيع جمع وبيع كنائسم يكنيسة جمع دي معبد اليهود والنصارى بيعنا كنائس يبالال كنيا بفيت بصحف يتسطاچو يا اصحاب التوراة والانجيل صلاه مسجد የሚችሉት في بيعهم وكنائسهم ብቻ ነበር ከነዚህ ውጭ ሶላት መስገድ አልተፈቀደላቸውም فاباح الله لهذه الامه الصلاه حيث كانوا لهذه الأمة المحمدية صلى الله عليه وسلم صلاة الله አበቃላቸው የትም ቦታ ቢሆን የትም አለበት ቦታ እንግዲህ ውሃ ካለ አለ ውሃ ከሌለ ያቺ መሬቲቱ ራሷ መስገጃም ማጣሃሪያም ጧሁር ማለት እኮ ራሱ ጧሂር ሆኖ ሌላንም ያጣሃራ ማለት ነው ተየሙም አድርገህ መስገጃው ማለዛው መስገድ ትችላለህ من خصائص هذه الأمة تخفيفا عليهم لما أقلل سبال مفعول من أجله بالال تخفيفا وتيسيرا لما قرات ثم خص أي النبي صلى الله عليه وسلم من جميع المواضع الحمام والمقبرة والمكان النجسة انتهى كلام البغوي في شرح السنة لذلك دي عمنه جعلت لي الأرض مسجدا وطهورا
زيادة وقدم من الملال بلنا فأيما رجل أدركته الصلاة فليصلي حيث أدركته الملون قديه مطلق إبالا عم إبالا يهنن من يارقوا أحاديث وچالو يالنن تقدبال عندنا كذا مكاكل قديه بالإجماع نو إلى الله ودفيت متعلنا المقابر معاطن الإبل صحيح حديث أي سجدبت معاطن الإبل زي ذكرت دقمو الحمام في حديث ابن أبي سعيد الخدري مع الفار دقنا طهارة سويوكو سيسكت ሶስት ነገሮች ጣሃራ መሆን አለበት ብለና አንደኛ بدن المصلي وثوبه ومكان صلاته ለዚህ የሸርጥ من شروط الصلاه ስለሆነ መስገድበት ቦታ ጣሃራ መሆን አለበት ጣሃራ ካልሆነ መስገድ አትችልም طيب ስለዚህ እነዚህ استثناء ወጥተዋል ሌላው መሬት እንደዛው እንዳለው على اباحه الصلاه فيها ነው ያለው ስለዚህ እዛ መህርንዝህ መርና المهم የተፈለገው መቃብር ላይ ከተሰገደ መስጂድም ባይገነባ መቃብሩን ምን አርገን ያዝነው ይያልን መስጂድ አርገን ስለያዝነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አስጠነቀቁትና ከለከሉት ረገሙት ነገር እየገባን ነው ያለነው ሌላ ደሊል ሲያመጡ قال المصنف رحمه الله تعالى ولأحمد بسند جيد عن ابن مسعود مرفوعا إن من شرار الناس من تدركهم الساعة وهم أحياء لب النبل انقدي لا تزال طائفة من لو حديث قاعد يسعرر مثل عليه حديث بلن يعني قدبنا البهونا نقل الزهم قدب يارقوا هنا والذين يتخذون القبور مساجدا يعني شاهدوا من الحديث ورواه أبو حاتم بن حبان في صحيحه انقدي الإمام أحمد في المسند ويزقبوت بلغال بسند جيد وعلاوة على الإمام أحمد أبو حاتم بن حبان البستم في صحيحه أورته تعالى حديثون دينهم لو حديث قديه إن من شرار الناس كي إن متبالهم قديه لب النبل سويو كلام لا يتنش كلام نورات زوجي أسالفنا متبالو إن معناها للتوكير نوبلنا وعملها من النواسخ الكونات تنصب الاسم ترفع الخبر إن زيدا قائم نوم بال فلذاهن وراء الترتيب إلا في الذي كليت فيها أو هنا غير البذيلات خبرها ظرف ويجار مجرور كهنا ترتيب ممتات شرط أيضا خبرها كمن يقدم علينا كسموا قدموا يمطا አሁን እንደዛ ነው ይሆን እና من شرار الناس قالوا نبياتنا صلى الله عليه وسلم تي من شرار متبالو جار مجرور تبالالي من حرف الجرنات شرار ምንድነው ያልን ነው مجرور بمن الجار والمجرور خبر مقدم ነው لئن واضح ነው واضح አይደለም ያጀባ ان من شرار الناس ከሰዎች ከመጥፎ ሰዎች ናቸው من تدركهم الساعة ساعة متدرسባቸው وهم أحياء وتدانا خبرنا في محل النصب حال تدركهم كملوا كضمير كمفعول به بهوت يالو قياما متاغنياچو ሰዎች መጥፎ ሰዎች ማለት እነሱ ነው ከመጥፎ ሰዎች ይመደባሉ እነዛ እንግዲህ እኮ ቂያማ ሊቆም ሲል ሪህ ትመጣና ቀልብ ውስጥ ምን ያለውን ትይዛለህ ይብላዋል ኢማን ያለውን ቀስ ብላ ትገባና እንዲሞት ታረጋዋለች አላህ Subhanahu Wa Ta'ala አዟት እዛ ቂያማ የሚቆመው እንግዲህ على شرار الخلق ነው في صحيح الامام مسلم ማሳልፈና ለይሄንን ሐዲስ ስለዚህ አሁን ምን አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በህይወት ይያሉ ቂያማ የምትደርስባቸው ሰዎች በጣም ከመጥፎ ሰዎች ናቸው አሉና እንግዲህ የመን የሚለው ለኢና اسمها مؤخر ነው محل ምንድነው ነው የምንለው ልብ እንበል ምን ብያለሁ መግቢያ ላይ እና ስም ተነስባለች خبر من تارقالي نو منه ترفع الشيخ يعكس هذا طيب الشارح أقصد قالوا والذين النزانات شوال هؤلاء الذين متعطفوا من بالون باسم إن المؤخر والذين النزامنات شوال نبياتنا صلى الله عليه وسلم من شرار الناس الذين مالت يتخذون القبور مساجدا መቃብሮችን መስጂድ አርገው የሚይዙ አካሎችም
ምንድናቸው ያሉ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም من شرار الناس ከመጥፎ ሰዎች እነዚህም ከዛም ይመደባሉ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በማስጠንቀቅ መልኩ ይሄንን ተናግረዋል እንግዲህ ተخذ ሁለት ከነሰበ بمعنى صير ነው የሚሆነው ብለናል القبور مفعول اول مساجد مفعول ثاني ስለሆነ يصيرون القبور مساجد يتخذون ማለት يصيرون እንግዲህ መስጊድ ቢሰሩም ባይሰሩም እዚህ ቀብር ላይ ይሄዱ የሚያረጉት ኢባዳ ነገር ካላቸው من شرار الناس ናቸው አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ ሐዲሱን መግቢያ ላይ الامام ابن عبد الوهاب رحمه الله الامام احمد بسند جيد مسند الله يዘግበውታል ብለውናል እዚህም ተخريجون እና ለንطيب سناده حسن رواه احمد بالمسند مجلد عندنا مجلد 405 ገጽ ላይ ይገኛል وابن خزيمة في الصحيح 789 حديث وابن ابي شيبة في مصنفه ابو بكر بن ابي شيبة 345 والطبراني في الكبير في معجمه الكبير 10413 حديث وابن حبان زام ذكروا رواه بلو ابن حبان كما في الإحسان 6847 وأبو يعلى الموصلي في مسنده 5316 توسنا انجدي تخرج لا يهد بلوبتال المهم حديثه يثبت حديثنا يهم حديث انجدي اتخاذ المقابر مساجد من ذرائع ووسائل وأسباب الشرك سلونا نبياتنا صلى الله عليه وسلم تنكر على بابات አስጠንቅቀዋል ቁቡርን መስጂድ አርገው ሚዛካል من شرار الناس ነው ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናግረዋል ነው ወደ ሸርሑ ስንገባ قوله ان من شرار الناس بكسر الشين جمع شرير እንግዲህ ሸሪር ነው የሚባለው ብለን ሆነ ቦታ ላይ አሳልፈናል الشيخ محمد علي ادم شرير እንጂ شرير اهل اللغه على ثبتهم ይላሉ ሌሎች ደግሞ شرير አለ ይላሉ አሁን የኔ الراء الاولى ምን አድርጎ ነው ያሐረከው شدዶ ከስሮ فعيل ይባላል من صيغ المبالغه ስለዚህ የሽሪር جمع በጣም ሸረኛ ማለት ነው ሽሪር ማለት አንድ ሲሆን እንደዚህ جمع ሲሆኑ ምን ይባላሉ ሽራር ان من شرار ማለት የሽሪር جمع ነው قوله من تدركهم الساعه وهم احياء اي مقدماتها يتاويل እንግዲህ ምን እንደሆነ الله اعلم የቂያማ መግቢያዎች ቂያማ ቀደም ብለው የሚመጡ ምልክትና መግቢያዎች እነሱ ምድርስባቸው ማለት ነው كخروج الدابة وطلوع الشمس من مغربها نزه يمس እንግዲህ አሁን እኮ ፀሐይ የተለመደው በዚህ ነው የምትወጣው ማእሙራ ከናት እዛም ሙሐጃ ሲያረጋቸው ኢብራሂምን ያ ሰውዬ ምንድነው ያሉት ربي الذي يحيي ويميت ሲሉት انا احيي واميت علنا مثالም ዘከረና ማጭበርበር ሲጀምር እሱ ጋር እንግዲህ ሙሐጃ በዛው ላይ መቀጠል አያዋጣ ሌላ ሁጃ መጥቶበት قال ان الله ياتي بالشمس من المشرق فاتي بها من المغرب الله እኮ ከዚህ ያመጣት ይያልና አይደል አሁን ያለነው من اشراط الساعه ኢላህ ከሆንክ ይሄው የታወቀው الله سبحانه وتعالى شمسን ከዚህ ከምስራቅ ነው የሚያመጣት አንተ ተሰሩፍ ካለ እስኪ ከዛ አምጣት አሉት فبهت الذي كفر አሁንም እንደዚህ የሚያጭበረብሩ ሰዎች አሉ ወልዮችንን ከራማለን እኛ እንድስቱር ካላላችሁ ካልከደማችሁ መሬት እንገለብጣለን የሚለዋል ቀስፍሽ ይሆናል ካሁን በፊት ሳቢት የሆነ ቂሷ እንደዛ አላችሁ ያጀባ አዋሞቹን መጥቶ እኔ ሐጃውጡ خدሙ እሱ ከራማ ካለው ሲጀመር ራሱን ለምን አይخدም لماذا يحتاج للناس ካልሆነ መሬቷን ገለብጣታለሁ እንደዚህ ከለዚ ሐጃ ኢብራሂም ከመሃሉ ዓሚ ተነስቶ ያ ሼኽና ያ መውላና እኛ መሬት በጣም አድክማናል ማዳበሪያ ይያል ምን ይያል ናርጅታብን እስኪ ገልበጥ አርጉልንና የታችኛውን እንሞክረዋል ገልብጠውና እንሞክረው
አዲስ ሲሆን ምን እንዲያደርግላቸው ነው? ይሄ እኮ ተዕጅዝ ነው ይችላል ብሎ እኮ አይደለም ያለው እያዋረዱ ነው ሶማ በምን ገብተን ነው طيب ስለዚህ من عشرات الساعة طلوع الشمس من مغربها ይሄ لابد ነው ይመጣል في أواخر الأنعام من بلوال بلانال تذكروا الله سبحانه وتعالى هل ينظرون من الآية مجرشة صفحة مجمر آية سلزه الناقر يا سكست انجري لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا قل انتظروا إنهم منتظرون النزهم يقات مواتشو مالتنا وبلو فسروا وبعد ذلك النزك تكست بوالا ينفخ في الصور نفخة الفزع نفخة الفزع والصعق السين نفال إسرافيل نفال كذبوا على الله استثناء يا وطاچو ሲቀሩ ሌላው ሁሉ ምን ያረጋል ይጠፋል ይሞታል ስለዚህ እንግዲህ እስከዛ ድረስ የሚኖሩ ሰዎች من شرار الناس ናቸው ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተናገሩ ሻሂዱ ለተርጀማ እዚህ ላይ ሳይሆን የሚገኘው ማዕጡፉ ላይ ነው ማዕጡፍ عليه ላይ ሳይሆን ማዕጡፉ ላይ قوله الذين يتخذون القبور مساجد في قرة العيون الله من تعليق قدم قرانا ولا والذين يتخذون القبور مساجد عندنا ሁለተኛ የጻፉት አንዱ ተخريጁ ነው ቀርተናል ባንጨርሰው ሁለተኛው ረብ في قرة العيون قلت هلال وقد وقع هذا في الأمة كثيرا اتخاذ القبور مساجد في هذه الأمة ببزات تكسطال كما وقع في أهل الجاهلية قبل مبعث النبي صلى الله عليه وسلم عند تكسط كل نبياتين صلى الله عليه وسلم نبي تدرجوا كما لاكاتشوا وفيت أهل الجاهلية زند عند تكسط كل كما لا يخفى على ذوي البصائر وقد زاد هؤلاء المتأخرون من هذه الأمة على ما وقع من أهل الجاهلية من هذا الشرك بأمور እንግዲህ ከነ አቡ ጀህል ከነ አቡ ለሃብ እኮ ያሉ ነው ያ ሸባ ከነ አምር ኢብኑ ሉሐይ ከነዛ አሁን ያሉት እነ አብደላህ እነ ሐሰን እነ ሁሰይን የሚባሉ ሙስሊሞች ከነዛ ከአህሉል ጃሂልያ በብዙ ነገሮች ጨምረዋል ሽርክያት ላይ ማለሽ ዋቂ ስለሆነ እኮ አንደኛ منها أنهم يخلصون عند الاضطرار لغير الله وينسون الله نبذاكوا فإذا ركبوا في الفلك من دين نبرم يارقوا دعوا الله مخلصين له الدين يما جمريوش مشركوش نزامات شجر سكست إنه بل إن لات إن عزة إن منات النزة 360 من يوانالو ليالو بتي الرسالنا تريد تارقوا الله نبتشا يا ملكالو እነዚህኞቹ ደግሞ ወላሂ ንቅ ሲላቸው አላህን ረሱልና የሚጠሩት እንማን ነው በየአካባቢ ያሉ አማላክቶችን ይጠራሉ በዚህ ጨመሩ አሉ ይሄ ሙጀረብ ነው በአካባቢ ከለለ احمدالله على ذلك በሁሉም አካባቢ በሁሉም አቅጣጫ አል ዝናብ ሲታጣ ሸባብ እስቲስቃ የሚወጣበት ቦታ አይምንት ነው ሀገራችን አለ በየአካባቢ የሚመለክ ነገር ወደዛ ነው የሚሄድ በሐይ በህይወት ያለ ሊሆን ይችላል የሞተ ሊሆን ይችላል ዘንድ ሄደው ነው ዝናብ የሚለምኑ طيب ስለዚህ በዚህ ጨመሩ ومنها أنهم يعتقدون أي المشركون المتأخرون أن آلهتهم من الأموات يتصرفون في الكون دون الله النبي جهل كويننا يلوم يا شباب سماين يفتروا مريتين يفتروا እናንተን የፈጠራችሁ በእነዚህ ሁሉ ተሰሩፍ የሚያደርገው ማን ነው ብለህ ብትጠይቃቸው ማን ነው ይላሉ ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala አላህ ብቻ ነው እነዛ ጣዖቶቻቸው የخلق የተድቢር ምናምን መብት እንደሌላቸው ያውቃሉ ማን ያዕቡዱም ኢላ ሊቀርቡና ኢላ አላህ ያንን ነው የሚሉ እነዚህ ግን ጠይቅ አሁን ያሉትን አብዛኛውን خلق ጠይቅ ያውቃሉ ነው የሚሉት ይሰርፋሉ ይገላል ይሄው ያረጋል ያከብራል ያደህያ ልጅ ይሰጣል ልጅ ይነሳል ዑምር ይቀጥላል ዑምር ይበጥሳል እንደዛ ብለው ነው አውሊያ የሚሉትን የሚያመልኳቸው ነገሮች በዚህ ይጨምራሉ አሉ طيب አሊያቸው ከአሟት የሆኑት ከውኑ ዓለሙ ላይ ተሰርፋላቸው ብለው ያንን የሚጨምር ዱን አላህ وجمعوا بين نوعي الشرك في الإلهية والربوبية أملكم للناس يسطالوا ربوبية ما يسبتال
وقد سمعت ذلك منهم مشافهة بقتتا كافاچو سمعالو ني يالون ومن ذلك قول ابن كمال من أهل عمان وأمثاله قول أمثاله إن عبد القادر الجيلاني يسمع من دعاه ومع سماعه ينفع فزعم أنه يعلم الغيبة وهو ميت فلقد ذهب عقل هذا وضل فكفر بما أنزله الله في كتابه كقوله إن تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير الآية 14 من سورة فاطر فما صدقوا الخبر فيما أخبر به عن آلهتهم التي كانوا يعبدونها من دون الله ولا آمنوا بما أنزله الله في كتابه بل بالغوا وعاندوا في رده وكانوا وكذبوا وألحدوا وكابروا المعقول والمنقول فالله المستعان لزناتهم እንግዲህ አሁንን ሐቂቃን የሚናገሩ ሰውዬ ናቸው عليه رحمة الله ስለዚህ በዚህ ይጨምራሉ እና ሁሉም አሁን አስሐቡ الطرق الصوفية ይሄንን ነው የሚያምኑት መሻይኾቻችን በከውን ላይ ይሳረፋሉ የጠራቸውን ከቀብራቸው ወጥተው መጥተው ሐጃውን አውጥተው እንደገና ምን ያደርጋሉ ነው የሚሉት አጀብ እዚህ እኮ ነው የሚሉት ይሄ በዒድ ነገር አይደለም እኛ ነዒሹ እንደዛ የሚል አካል ጋር ነው የምንኖር ይሄንን እንኳን ትንሽ የሚንቶች አንዳንድ ነገሮች ሙሐረባ ለማድረግ ሲነገር ላንተ በተገላቢጦች ላንተ ምንድነው የሚወጣልህ እየተባለ ስም የሚወጣው ለነሱ ሳይሆን ላንተ ስም ይወጣልህ فالله المستعان هذا من غربة الإسلام ስለዚህ في هذه الأمة كثير ነው ብለው والذين يتخذون القبور مساجد አለው ላይ ገባ ብለው የጻፉት تعليق ነው وهذا هو الواقع طيب وده شرحتين سنملس قوله والذين يتخذون القبور مساجد يعلون እንግዲህ ሲፈስሩልን الشارح معطوف على خبر إن እንግዲህ في كلام ይያልን والذين ملوا بإن معطوف بإن خبر ላይ ነው የሚታጠፈው አሉና ደግሞ في محل نصب ይሄ ትክክል አባባል እኮ አይደል አንደኛ የሚታጠፈው على خبر إن ሳይሆን على ማን ነው የሚታጠፈው ብያለሁ نعم على خبر إن نعم صحيح አይደል የኢነ خبر የትኛው ነው ብለናል ቅድም ተገለባብጧል እኮ ምን የሚለው ጃር መጅሩሩ የተቀደመው خبሯ ነው ብለናል ማን የሚለው ደግሞ ምንዋ ነው ብለናል اسمها مؤخر ነው ስሟ نعم في محل نصب ማለታቸው ትክክል ነበር ግን على خبر إن ማለታቸው ምን አይደለም ይያልን ትክክል አይደለም የሚታጠፈው ይሄ والذين የሚለው من ባለው ላይ من ያለው ደግሞ የኢነ خبሯ ሳይሆን ምንዋ ነው ይያልን اسمها مؤخر ነው ስለዚህ على اسم إن المؤخر ነው የሚታጠፈው والذين የሚለው በኢነ خبر ላይ ሳይሆን በኢነ ስም ላይ محل نصب ነው ማለታቸው እንግዲህ نعم የኢነ ስም منصوب ስለሆነ እዛም ላይ እኮ ምን مبني ነው محل ነው የሚነሰበው ይሄም الذين የሚለው مبني ስለሆነ في محل نصب يتعطفا على نية تكرار العامل እንግዲህ ምን እንዳልክ ይሆናል عامل የሚለው እኮ ኢነ ነው ኢነ من شرار الناس من تدركهم الساعة وهم أحياء وإن من شرار الناس الذين يتخذون القبور مساجدا دالونهم يهونو دي من عطف المعمولين على المعمولين من امن يالو ملوتالو هون ሁለቱም معمول بايمጣ እንኳን مقدر ነው ይያሉ ነው على كل الاحوال الذين يالو متعطفوا من بالو باسم ان المؤخر ነው محل نصبنا خبر ملو واضح አይደለም ነው ምን ሲያሲ ያመጡልንና ተቅዲሩን ሲነግሩን ምን አሉ አይ ومن شرار الناس إنن ማምጣት ነበረባቸው على تكراري من ብለዋል نعم العامل كن ስለዚህ ያከሆነ አሁን አይ ومن شرار الناس الذين كان ደግሞ من شرار የሚለው خبر مقدم ይሆንና الذين የሚለው ደግሞ مبتدا مؤخر ነው የሚሆንብን ያከሆነ من عطف الجملة على الجملة ነው የሚሆን
በእነ ጁምላ ላይ ይሄን ሙብተዳና ኸበሩን ምን አረግን ነው የሚባለው አጥፍን ነው የሚባለው ስለዚህ አይ ካለ በኋላ ምን መምጣት ነበረባት ይያልን ነው እነ ትመጣለች አይ ወኢነ من شرار الناس الذين يتخذون القبور مساجد فإنجدي من عطف المعمولين على المعمولين قال يه من شرار الناس ملو ذا حديث لا يتذكروا إن من شرار الناس بالو بإن خبر لا يتعطفان الذين ملو دقمو من تدركهم بالو بمن يتعطفان ولتن معمول من عطف المعمولين على المعمولين لعامل واحد وعاطف واحد وهذا جائز بالاتفاق أهل اللغة اسمه مبتل أي خالفوا أن عندنا تقديروا يتخذون القبور مساجدا سيبرروا لن أي بالصلاة عندها وإليها مسجد كان بايسروا الزاك مقابر زند هدو بمسجد ويدقمو مقابرون قبلة أرقوا ودا قبلة بمسجد وبناء المساجد عليها بسوس بكل الجنال مالتنا اتخاذ المساجد أو المقابر مساجد سوس ملكوا الله عندنا مصلى أرقه كياسكار ولتنيا قبلة أرقه كياسكار سوستنيا زكوابي من كجنبه مسجد كجنبه بسوس تمحلت اتخذت القبور مساجد يبالال كلهم تكلكلوا يا أبو مرسل الغنوي حديث صحيح الإمامي مسلم توسلوا نحو السناقر والصلاة إليها إلى وده قبر كمسجد نبياتنا صلى الله عليه وسلم بتبك كالكلوان وتقدم في الأحاديث الصحيحة صحيحة ونو حديث لا يلف لنا للزهو في كتاب التوحيد أن هذا من عمل اليهود والنصارى انقدي الصلاة عند القبر أو الصلاة إليها أو بناء المساجد على المقابر يا أيهودوچنا يا نصاراوچ مطفو سرا الناس درجت مهونو في الأحاديث الصحيحة ألف لنا وأن النبي صلى الله عليه وسلم وسبق أنه يهم نبياتنا صلى الله عليه وسلم لعنهم على ذلك بزي درجتاچو لا يرجمواچو مهونم في الأحاديث الصحيحة ألف لنا لمن تحذيرا للأمة أن يفعلوا مع نبيهم وصالحيهم فعل اليهود والنصارى ይህንን ያደረጉት ተሕዚረን መፍዑል ምን አጅል ይባላል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኡማቸውን ለማስጠንቀቅ ሲሉ ነው ይህንን ያደረጉት አን يفعሉ ከመስራት الأمة مع نبيهم نبياتቸው ጋርና ወሳሊሂም ደጋጓቻቸው ጋር فعل اليهود والنصارى يهودና ነሳራዎች مع أنبيائهم وصالحيهم يسرتن ያረጉትን ድርጊት እንዳያረጉ ለማስጠንቀቅ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም اليهود والنصارى على فعلهم هذا يرجمواቸው መሆኑም في الأحاديث الصحيحة التي قرأناها صلاة سالفنا فما رفع أكثرهم بذلك رأسا بزي بنبياتنا صلى الله عليه وسلم ما استنككنا مراقم ምንም ራሳቸውን ከፍ አላረጉም ማለት ምንም አይነት ግምት አልሰጡትም የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ርግማት የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማስጠንቀቅ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መከልከል ምንም አይነት ግምት አልሰጡትም بل اعتقدوا እንደውም በተገላቢጦሽ አመኑ ان هذا الامر قربة الى الله መቃብር ሄዶ መስገድ ወደ መቃብር መስገድ መቃብር ላይ ቂባብ መመስረት መገንባት ወደ አላህ የሚያቀርብ ስራ ነው ብለው ነው ኢዕቲቃድ አረጉት وهو مما يبعدهم عن الله ስራው ደግሞ ከአላህ Subhanahu Wa Ta'ala የሚያርቃቸውና ويطردهم عن رحمته ومغفرته ከጌታ ማርታልና ከጌታ እዝነት የሚያባረራቸው የሚያርቃቸው ሆኖ ይያለ እነሱ እንግዲህ እንተከሱ فعكسوا الامر الله ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በጥብቅ ያስጠነቀቁ የከለከሉ የረገሙበትን ጉዳይ እነሱ ጧዓና ቁርባ ነው ብለው ይዘው ከአላህ ረህመትና ከአላህ መግፊራ ከአላህ ራቁ والعجب የሚደንቀው ደግሞ አሉ ان اكثر من يدعي العلم እንግዲህ አዋሞቹ አይደሉም አልዓዋም ሐዋም ተብሏል ብለናል ይሄ አረዳው ተራው ማህበረሰቡ ሳይሆን علم አለን ዕውቀት አለን ሸሪዓዊ ዕውቀት አለን እየተባሉ እንግዲህ ይህንን የሚሞግቱ አካሎች አብዛኛዎቻቸው ممن هو من هذه الأمة كنبياتنا صلى الله عليه وسلم أمة كونوا تاكالوች لا ينكرون ذلك ይህንን ድርጊት ኢንካር ያረጉ እንግዲህ علم አላቸው من أمتي محمد صلى الله عليه وسلم እየተመደቡ አብዛኛዎቻቸው
ይህንን እንካር አያረጉም። በል ሩበማ استحسنوه እንደውም እንካር ማድረግ ይቅርና ጥሩ ነው ብለውም ይቆጥሩታል አንዳንድ ጊዜ። ወረገቡ في فعله ስራው እንዲሰራ ደግሞ ሰዎችን ይገፋፋሉ፣ ሐድና ተርጊብ ያረጋሉ። فلقد اشتدت غربة الإسلام እስልምና ጉርባው በጣም በረታች አሉ። وعاد المعروف منكرا ማዕሩፉ እንግዲህ ተውሂዱ ሽርክ ሆኖ ተገለበጠ በሰዎች አረዳድ ማለት ነው። እንግዲህ ማዕሩፍ ሙንከር እኮ አይሆን። ሙንከር ነው፣ ማዕሩፍ ምንድነው? ማዕሩፍ ነው። ላኪን عند أفهام الناس እንደዚህ ሆነ عاد صار ማለት ነው። المعروف منكرا እንግዲህ من أخواتي كانت ሆናለች عاد بمعنى اسم رفع خبر كنصب بمعنى من يሆናል ይያልን بمعنى صار. والمنكر معروفا من عطف المعمولين على المعمولين بعاطف واحد وعامل واحد وذا جائز قدم እንዳልነው منكر ደግሞ معروف هنا. والسنة بدعة والبدعة سنة بدعው كما نشاهد እንደ ሱና ተደረገ። አንድ ሙንከር ቢድዓ ስትከለክል ከተተው እነዚህ እንትኖች መተው ይሄንን ነገር ምን አስደረጉት ይባላል። አስተውት ከአንሁ ሱና እንደሆነ ይሆንና ሰዎች نشأ على هذا الصغير وحرم عليه الكبير حرم من ሚሉ ይኖራሉ። حرم يحرم مع شروط سنة من الباب الرابع በዛውም በተባለው ላይ እንግዲህ ህፃኑም በዛ ላይ ያደገ በሙንከሩ ላይ በቢድዓው ላይ የሸመገለውም በዛው ላይ ሸመገለ። እንደ ማዕሩፍ ታየና አንተ መተያልን እንቀይራለሁ ስትል ደግሞ ምን አረገ ይባላል። ዲን እንደዛ እኮ ነው የሚያስጠነቅቁት። እነዚህ ዋሃቢያ ቢባሉት ዲን ለማጥፋት ምንድነው ነው የሚሉት እነሱ የመጡ ናቸው። ዲኑ ምን ሆነ? መስጂድ ቀብር መገንባት፣ የመስጂድ የቀብር አፈር የቀብር አተላ መጠጣት፣ ቀብር ሄዶ መንከባለል የሚንከባለሉ አሉ። ያሸው አላያችሁ ከሆነ ቀብር ሄዶ መጠወፍ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዲከለክሉ እንዳስጠነቅቁ የተላኩበት እሱን ሽርክያቱን ዲን አርገው ማዕሩፍ አርገው ስለያዙ ያንን ስትከለክል አንተ ማዕሩፍ ስለሆነ እነሱ ዘንዳ ምን ሰራህ ነው ብለው የሚገምቱት ዲን ለማጥፋት መጡ እያሉ እንግዲህ አዋሞቻቸውን በዚህ ይሞላሉ። ላኪን ወየአባ አላሁ ኢላ አን ዩቲመ ኑረህ አላህ ሱብሓነሁ ወተዓላ ይሄንን አያረግም። ስለዚህ አላህ ሱብሓነሁ ወተዓላ ሊዩዚረሁ ዐለ ዲን ኩሊሂ ስለሆነ እኛ ሰባት ያስፈልገናል። ሐቅ ከባጢል ልይት አድርገን አውቀን ልይት አድርገን አብራርተን ለሰዎች መንገድ የኛ ኃላፊነት ነው። አለዛ ዲኑንማ አላህ ሱብሓነሁ ወተዓላ እኮ ይረዳዋል። በፋጅርም ሊሆን ይችላል በሷሊህም። እኛ ግን የሚጠበቅብን አላህ ያዘዘንን ትእዛዝ መፈጸም፣ አላህ ያዘዘውን የፈጸመ የከለከለውን የተከለከለ ወደ አላህ የተጣራ ሙንከር የገየረ ማዕሩፍን የተናገረ አላህ ያዘጋጀለት ደረጃ ስላለ في الدنيا والآخرة እሱን ለማግኘት ከፈለግን ሳንታክት ሳንደክም የሰዎችን ስያሜዎች ግምት ሳንሰጥ ይሄንን ማድረግ አለብን። ሰዎች እንደዚህ ግልብጥብጥ አድርገው ተረዱት አሉ። طيب قال شيخ الإسلام رحمه الله تعالى አሁንም እንግዲህ زيادة إيضاح ሊያመጡን أما بناء المساجد على القبور እንግዲህ አለፈ ከላም አለ በዛ ላይ የገነቡን መሳጅዶችን መቃብሮች ላይማ መስራት መገንባት فقد صرح عامة الطوائف بالنهي عنه ይሄን መሰለም አባባል አሳልፈናል እዚሁ ኪታባችን ላይ في الدروس القريب የጠዋኢፎች አብዛኛዎቻቸው የተከለከለ በመሆኑ صريح ግልጽ ተናግረዋል። ይሄንን ተስሪህ ያደረጉት ደግሞ ለምንድነው? ሙታባዓተ للاحاديث الصحيحه ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሶሒሃ የሆኑ ሐዲሶች ስለመጡ እነዛን አሐዲስ ሶሒሃ ለመከተል ሲሉ የተከለከለ በመሆኑ صريح ተናግረዋል። وصرح اصحابنا وغيرهم እንግዲህ في الفروع ምንድናቸው ብለናል ሸይኹ الاسلام يعد من الحنابل ለዛ አስሐቡና ማለታቸው እንግዲህ እነሱን ፈልገው ይሆን እነሱም ግልጽ ተናግረዋል። وغيرهم غير اصحابنا ማለታቸው ነው من اصحاب مالك والشافعي بتحريمه بناء
المساجد على القبور حرام بمهنو أصحابنا غير أصحابنا من أصحاب مالك والشافعي حرام بمهنو قلت تناقروال قال شيخ الإسلام ولا ريب في القطع بتحريمه يعني ما درك درجيتون قدي حرام هنا نوبلو قرط بما درك لاي من ما ينترتر يلم حرام النتم يتراتر قدا يدلم قطعا حرام نو بلو قدي للذهب بابال ما سرجال يامتونه ثم ذكر الأحاديث في ذلك حرام لمهونو ميم تقوموا ميم ما سرجال ميهونو أحاديث وجين ذكروا إلى أن قال انديس كملوا درس وهذه المساجد المبنية على قبور الأنبياء والصالحين أو الملوك وغيرهم እንግዲህ እነዚህ የተመሰረቱ በሸሪዓችን حرام ከሆኑ قبور الأنبياء ላይ ሆነ ሷሊህ ደጋጎችም قبورዎች ላይ የተሰሩ መስጂዶች ወይ ንጉሶች ላይም ቢሆን ሌሎች አካሎችም ላይም ቢሆን የተመሰረቱ መሳጅዶች تتعين إزالتها ሷን ማስወገድ ግድ ይላል ኢዛላ ማለት ምን ማለት ነው መክላት ማስወገዱ على ولاة الأمور ግዴታ ነው ስትወገድ بهدم أو بغيره بالإحراق مثلا ميقاتل كون هدم ማለት መደረማመስ ما አፈራረስ غيره ማለት ደግሞ ምን በማድረግም ሊሆን ይችላል በማቃጠል ሊሆን ይችላል በሌላ ነገር ቢሆን ይችላል المهم ካለችበት ማስወገዱ ሙተዓይንና ዋጅብ ነው هذا مسألة قدّا قالوا مما لا أعلم فيه خلافا بين العلماء المعروفين فتوقوا علماء مكاكل انقدي لا مهنو حكمه ما وقوا خلاف يلنيم بس من منت بزه قدّا إلي يسمع مالو انقدي أقوال أهل العلم بتأم ألك على وقت الله شبلنا ولذلك انتقد الإجماع لابن حزم قال له ابن حزم الظاهري من بلو ألفوا كتاب الله بلنا مراتب الإجماع مبال لابن حزم الظاهري اسم دقداقة سوية ابن حزم لكن في كثير من كتابه هذا مناله الإمام ابن تيمية رحمه الله نقض عليه كنايتم قري أقوال أئمة الأمصار ما هو يستقرها سويته لما جبزوها قرنوا يالو ينسون أقواله ساتك مسألة إجماعيين ومالت من يهنبها يستقرها لازم نزا سلونا في أماكن كثيرة من مراتب الإجماع انتكاد دارقوا يصافت كتاب الله بزاف يسويه من الله شو يالكونه عقم الله يا إما وجن أقوال استيعاب እንግዲህ ሰው ናቸው አንዳንዴ ሳቸውም ያመልጣቸዋል ግን እንግዲህ ያንን ሁሉ አድርገው በዚህ መስአላ ዙሪያ العلماء المعروفين የሚخልፍ አላወቅኩም አሉ وقد أفتى جماعة من الشافعي وقال ابن القيم رحمه الله تعالى ساتشوم እንግዲህ ሊያመጡን يجب هدم القباب التي بنيت على القبور قالوا እንግዲህ ቁባ ጀምዕ ነው ቂባብ ቀብር ላይ የተመሰረቱ ቁባዎችን መደረማመስ ማፈራረስ ግዴታ ነው ለምን ከተባለ لأنها أسست على معصية الرسول صلى الله عليه وسلم ሳቸው እንግዲህ ቀብር ላይ አትገንቡ ቀብር ላይ መገንባት ክልክል ነው ያሉት نهى عن البناء على القبور ስለዚህ በሳቸው አመጽ የተመሰረተች ስለሆነች القباب التي بنيت على الأرض إزالتها ግዴታ ነው ይሄን የሚያደርገው እንግዲህ ባይሆን ማን ነው ምን ሙንከርን በእጅ መቀየር የሚችል ولاة الأمور ወይ እሱ የመደባቸው አካሎች ካሉ እነሱ ይሄንን ማፈራረስ ግዴታ የተዓየነ عليهم አንዳው እንተነስተ አንዳንድ ሰዎች ጀምረዋል ይባላል ተወሰነው ያ የሚያመጣው ሌላ የባሰ ሙሲባ ይሄንን ተሽሂዳቸውን ምን እንዲያረጉ ነው በእንጨት ሰርቶት ከሆነ እንደገና በምን እንዲሰራው ታረጋዋል በሌላ ነገር እንዲሰራው ታረጋዋል كذلك يضيقون الخناق على الدعوه እንደዛ ሳይደርሱ መድረስ አይቻል ከደረስን ግን አላህ ቢያደርሰን ويعلم الله نوايانا የሚቀር ነገር የለም አላህ ተመከረን እኮ ያጀባ ምን እናረጋለን ይሄ የሚታዩ ተማሲሎች የሚታዩ አሁን የተባሉ ቂባቦች ምናምኖች ነገሮች እነሱ من اوائل ما يفعله المسلمون ተምኪን ከተገኘ መጀመሪያ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አመል ፈትህ ምንድነው ያረጉት ብለና በጣም ይረብሳቸው ስለነበረ የቻሉትን እሳቸው በጃቸው ድርምስምሱን አጠፉ ደመጥማጡ
ደግሞ እንግዲህ አንድ ናቸው እሳቸው ሌላውን እየላኩ እነ ኻሊድን እነ ዓሊይን እነ ጀሪር ብኑ አብዱላህ አልበጀሊን ይሄ ምን ጀዚረት العربና ወማሐውላ ያለ معالم الشرك ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አረጉ ያንን ካላጠፋ ጠረጴዛ ላይ ቁጭ ብለህ ኬክ መብላት ምን ይጠቅምሃል ተሪድ ማማ እነዛ አብራቸው የምትቀመጣቸው ጋር እነሱ ጋር ተወርዳለህ ጃል ለሙንከር ፊትህ የማይቀየር ከሆነ ከዛም አልፈ مع المثلثة አብረነን የምትል ከሆነ እነሱም በዚህ በኩል እኛም በዚህ በኩል አስቸገሩን እኮ ያለው ችግር ያለ ነገር ኩፋሮችን ነሷራዎችን ያላከፈረ ምንዋቂድ ምንድነው ነው የምንላቸው የነዚህ የነሷራዎች ዲን የአይሁዶች ዲን ያጸድቃል ካልክ ወይ ያጸድቅ ይሆን አያጸድቅ ይሆን ካልክ خرجت من المله كمله الاسلام ምንድነው መታረገው من النواقض الكبار አይጸድቁም ፔንቴ አይጸድቅም ኦርቶዶክስ አይጸድቅም ይሁዲ አይጸድቅም መስደቅ ከፈለገ يشهد ان لا اله الا الله وان محمد رسول الله كذا يلتزم بشرائع الدين ያንን ከያዘ ይጸድቃል አለዛ هم حسبوا جهنم ኩፋሮች ዳራቸው እሳት ነው ብሎ ማመን ከአቂዳችን ነው ሙእሚኖች በአጠቃላይ عموما ይያልኩ ነው على الاطلاق መስራቸው ጀነት ነው ብሎ ማመን ይሄ ከኛ እምነታችን ለሙዓየን ከሌ እሳት ከሌ ጀነት እሱን ነስ ላልመሰከረለት አልመሰክርም ብለናል ስለዚህ على كل الاحوال ተምኪን ከተገኘ እንግዲህ አህምና ሙሂም የሚባል ነገር አለ በአህም ይጀመራል እንግዲህ ከማዕሲያ ሁሉ ከባድ ማዕሲያ ምንድነው ብለናል ሽርክ ነው معالم الشرك ያለ አንተ ሌላ ቦታ اقتصاد بنوك اسلاميه وليست باسلاميه فعل አይደለችም እኮ አይደል ውሸት ነው ስለዚህ ይሄ معالم الشرك ያለ የሚቀየር ብዙ ነገሮች ያሉ አንተ ወደ ኪስ የሚያመጣ ነገር ውስጥ መፈልፈል ይሄ ያ ሸባብ عباده الدنيا ነው بطريق او بطرق ملتويه ማጭበርበር የሚባለው ነገር አለ እሱ እንግዲህ አህሉ ዲን አጭበርባሪ ከሆኑ ረዕያው ደግሞ የባሰ ምንድነው የሚሆነው ያ ሸባብ ማህበረሰቡ የባሰ ተንኮለኛ ይሆናል ላይ ያሉ ሰዎች ተንኮለኞች ከሆኑ ያይጥና ድመት ኑሮ ይኖራል ስለዚህ አለ ሽርዓችን ግልጽ የሆነ የማይደበቅ ነገር ነው አልአህም ያረግን ወደ ሙሂም እየተደረገ እንደዛ ነው የሚመጣው የሚጀመረው በራስ ነው ብለናል ወንዋስ እና على معصيه الرسول صلى الله عليه وسلم ስለተገነቡ ቂባቦች ምን ይደረጋሉ ሀድማቸው ግዴታ ነው وقد افتى جماعه من الشافعيه بهدم ما في القرافه من الابنيه የቦታ ስም ነው እንግዲህ ቂራፋ ائمه جماعه من الشافعيه فتوى ተናግረዋል ቂራፋ የተገኙ አብኒያዎች እንግዲህ መናዳቸው በመናድ ላይ منهم ابن الجميزي والظهير التزميني وغيرهما እንግዲህ ሁለት ኢማሞች ተጠቀሱ እነዚህ من الائمه الشافعيه ቂራፋ የሚባል አካባቢ የተመሰረቱ እንግዲህ على القبور وكذا አብኒያዎች አሉ መናድ መፈረስ አለባቸው ብለው فتوى አድርገዋል وقال القاضي ابن كجل ولا يجوز ان تجسس القبور قبورዎች እንግዲህ የጀስ በአማርኛ ምንድነው የሚለው ጅስ ያጀባ ጀስ ይሉታል ይሄ ምሰሶ ከምንድነው ብለውኛል ካሁን በፊት ያጀባ ጅብሰም ነው ጀስ የሚሉት ጅብሰም ነው ምንድነው የሚባለው እሱ ማለት ቀብር ላይ ይሄን ወስዶ ተጅሲስ ማድረግ አይቻልም ክልክል ولا ان يبنى عليها قباب ولا غير قباب والوصيه بها باطله وصيه ቢያደርግ አይነፈዝ ቀብሬ ላይ قباب ስሩልኝ የሆነ ቤት መስርቱ لا ينفذ وصيته لا تنفذ باطلة وقال الأذرعي وأما بطلان الوصية ببناء القباب وغيرها من الأبنية وإنفاق الأموال الكثيرة فلا ريب في تحريمه يعني ما رق انقدي حرام بمهنو لا ترتر يلالو أقوال الأئمة تتواصل إن المهم إن أقمو يهدمو شلوتاو يلنم يالنا تغيير المنكر باليد للسؤال درسنا ግን እስከተ ቻለ ድረስ መናገር መተዋወስ እሱን ከማለት ወደ ኋላ አንልም ምንችለው እሱን ብቻ ስለሆነ እሱን እንዳንከለከል እሱን እንዳይቀርብን ደግሞ ያላቅማችን ምን ማድረግ የለብንም ይያልኩ ነው አንዳንድ ሰዎች استعجال ስለሚያረጉ ነው استعجالም አይቻልም ማን استعجل شيئا قبل اوانه عوقب بحرمانه ይላል አባባል እንደዛ አባባላል
እምንችለውን ከሰራን በማንችለው አላህ Subhanahu Wa Ta'ala ምን ያረጋል አይጠይቀንም لا يكلف الله نفسا الا وسعها الا ما اتاها الى ስለዚህ እኛ ምንችለው አሁን እንደዛ አይነት ኪታቦችን በማህበረሰቡ መካከል ሰርተው እንዲገቡና ማህበረሰቡ ወዕዩ ትክክለኛ ወዕይ እንዲሆን የቻልነውን ካረግን يوم من الايام ደግሞ ተግይር ቢልየድም የሚቻልበት ጊዜ ሊመጣ ይችላል ተቃዑስ ካረግንና ወደ ኋላ ካል እየቀራ ዝም ምትል ከሆነ ያ ጊዜ የሚመጣበትን ጊዜ እንግዲህ አንተ ራስህ ባስተዋጽኦ እያዘገየው ነው የሚሆነው ነው በሰማነው ምን ተጠቀም አላህ አድርገን نكتفي بهذا المقدار والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه